بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوستو، ایں ٹائم 15 نمبر ڈسٹری تے پہنچا کھڑاں تے سامݨے 15 نمبر ڈسٹری دا اے پیپ نظر آندے کھڑے نے۔ 15 نمبر ڈسٹری کوں لا کے اے ساری اڄ تہاکوں معلومات ݙیندے پئے ہیں جو بھئی کتنا کم رہندا پئے اور کتنا حساب تھیوݨے، کتنا نہیں تھیندا۔ تاں انشاءاللہ اللہ دے حکم نال میݙی نیت ہے حافظ طاہر صاحب کوں وی ملساں، اوندا کنڈی ونڄ کھڑکیساں، خواجہ شیراز صاحب دو ویسوں، لطف الرحمن صاحب دو ویساں، میں وی انہاں کول معلومات کریساں، فتح اللہ میاں خیل کولوں ملساں انشاءاللہ، تے فخر میاں خیل صاحب تحصیل ناظم کوں وی ملسوں، تاں تساں ہی ملو۔ تاں اے سارا اڄ تہاکوں کچھ کے سارا نظارہ ہے تہاݙیاں محبتاں دی وجہ کول۔ کل تساں ٻہوں زیادہ محبت ݙتی ہے، شیئر کیتے، لائک کیتے، کمنٹ لکھے نے، اچھا اچھا ڳالھیں، کوئی تنقید کائے نہیں کیتی، تاں اوندی وجہ کول اڄ پہنچاں۔ 21 تاریخ ہے اڄ تے ٻدھ دی ݙیہاڑ ہے۔ سارا تہاکوں نظارہ ݙکھیندا پیاں، کتنا کم تھیا پئے، کتنا رہندے، کتنے ݙیہاڑاں دا ایندے تے خرچہ آسی۔ تاں حضرت ایں ٹائم اے جیڑھی جا ہے 15 نمبر ڈسٹری کول شروع تھئے تے سارا تہاکوں نظارہ ݙکھینداں۔ اے 40 لکھ روپیہ جیڑھے ٹائم پاݨی ہئی تے اے چلدا رہیا ہئی مشین، 40 لکھ روپیہ دے کم تھیا پئے، کتھائیں 2 فٹ چویا پئے، کتھائیں 1.5 فٹ چویا پئے، کتھائیں 3 فٹ چویا پئے، درومباں ماریاں پئن۔ کافی اے مٹی پئی ہے، تہاݙے سامݨے نظر آندا پئے، کہیں جا تے نہر سامݨے 8 فٹ ݙسدی پئی ہے، کتھائیں 6 فٹ ݙسدی پئی ہے۔ تاں اے سارا تہاکوں اڄ وزٹ کروینا، کتنا کم رہیا پئے، ݙیکھو ٻنیاں وچ اونویں آئیاں پئن۔ تاں اے پاݨی دی اونویں پریشانی رہ ویسی جے تک اے نہر صاف نہ تھئی۔ خدا نخواستہ ولا پچھوں ترٹݨ دا خطرہ اونویں کھڑا رہسی جو پاݨی زیادہ۔ ݙیکھو ہݨ ایں جا تے پہنچ ڳئے، اے جا مکمل ایں تے پہلے زیادہ پورا پار چایا نے، لیکن وت اوندے بعد انہاں کمر چائی ہے جو متاں مٹی لڑھ ونڄے۔ مٹی نہیں لڑھدی، اے مٹی اتنی سخت ہے، اے ایکسیویٹر تے دوبا ہی نہیں لاندا۔ اے تہاݙے سامݨے نظر آندا پئے۔ تے ہاں بھئی، کتنی اے مٹی راہندی ہے؟ اے 7000 فٹ ہے۔ تاں ہک آڈی جیڑھی ہے نا، 1000 فٹ the ہے۔ تاں اے مکمل میں اپݨا ذاتی پھیتا گھن کے آیاں، اڄ کچھے میں جو بھئی کتنی مٹی بچی پئی۔ ہݨ ݙیکھو، اے جا صاف تاں کونی۔ اے سامݨے تہاکوں ایݙی لئی پاسوں کمر ݙیکھو، زیادہ زیادہ 5 فٹ، 5 فٹ ہوسی زیادہ نہر نظر آندی پئی۔ تے 5 فٹ توں اتوں پاݨی کیویں کمر پل تک پہنچسی، کیویں تونسے تک پہنچسی؟ مکمل ایندی صفائی جے تک نہیں تھیندی، اے پاݨی نہر مکمل نہیں تھی سڳدی۔ جو اڳوں چاول دی کاشت تھی ہے، ولا گنے دی کاشت ہوسی، کݨک دی کاشت ہوسی۔ مہربانی کرو، اساں آواز اٹھیندے ہیں، تساں ہی اپݨی آواز اٹھاؤ، ہر حکمران کوں، ہر سیاسی کوں ملو، اپݨے اپݨے شہر دے وݙے وݙے سیاسیاں کوں ملو، بابا ایندے بارے سوچو۔ کوئی اپݨا اچھا آدمی نہیں کریندے پئے، کوئی اپݨا اچھا آدمی ڳول کے اپݨی ایندی چندہ کر کے ایندی صفائی کرو۔ مشین لڳی مشین والا ہݨ مشین نیسی پچھوں تے، پچھلی دفعہ تاں مشین اتھائیں کھڑا ڳئے، مشین اتھائیں اپݨا کرایہ بھریندا رہے، جمعے ہیڈ تے کھڑائی رہے۔ ہݨ مشین جیلے کوں امید نہ ہوسی بھئی صفائی نہیں تھیندی تاں مشین لڳی ویسی۔ ولا 6 لکھ روپیہ، 7 لکھ روپیہ بھر کے ولا گجرانوالے چوں منگیسو، وت صفائی کریسو۔ اے ساݙیاں روٹی روزی ایں نہر دے اتے، چشمہ رائٹ بینک کنال تے۔ ساکوں ݙو ملیاں ملیاں پئن، لیکن ݙو ملاں دے وچ ٻاہر دے بندے کم کریندے پئن۔ اتھاں کوئی مل دے وچ بندہ لڳدے تاں ایم پی اے، ایم این اے دی کوئی سفارش تے لڳدے، 3 مہینے بعد وت اوکوں کڈھ چھڑیندن۔ ساکوں کہیں قسم دی اتھاں سہولیات کونی، نہ کہیں قسم دے ساݙے اتھاں ڈاکٹر ہن، نہ کہیں قسم دی ساݙے ہسپتالاں دی، نہ روڈاں دی۔ ایہا روٹی روزی ہئی، او وی ساݙے کول لڳی ڳئی تاں وت کیا بݨسی؟ تساں مہربانی کرو، اپݨا ایکوں زیادہ زیادہ شیئر کرو، آواز بݨاؤ، ایندی اڄ صفائی کرا گھنو۔ کل صفائی نہ کریسو تاں ساݙے کول تاں کوئی نظام ہی کونی، اساں تہاکوں صرف خبر۔